السلام علیکم دوستو، میں ہاں تساݙا اپݨا بھرا محمد طاہر، تے امید ہے میرے جتنے وی ݙیکھݨ والے بھرا ہیوے سارے ٹھیک ہوسو۔ پیارے دوستو، تساں بھرائیں واسطے خوشخبری ہے، اکرم نظامی چرسی ڈھولا، تساݙے اپݨے من پسند فنکار۔ جی ہاں دوستو، انہیں دا نواں ڈرامہ ریلیز تھیندا پئے، جن دی مار۔ لازمی ݙیکھسو، 24 تاریخ کوں اے ریلیز تھیندا پئے تساݙے اپݨے چینل ٹی پی کامیڈی دے اُتے۔ پیارے دوستو، اڄ کل دے زمانے وچ تساکوں پتہ ہے ٻہوں زیادہ اے چیزاں جیڑھا ہے کہ ݙوجھی جیڑھی مخلوقات ہے، اساݙے ٻالیں وچ، نہ صرف ٻالیں وچ بلکہ اساݙے اندر ہی جیڑھا ہے کہ وݙیں وچ جیڑھا ہے کہ اے چیز ٻہوں زیادہ آمدی پئی ہے۔ ایندی وجہ اے ہے کہ اساݙا ہک تاں اللہ دے کلام کنوں دوری ہے، ݙوجھی وجہ اے ہے کہ اساں جیڑھا ہے کہ نماز کنوں دوری ہے، تریجھی وجہ اے ہے کہ اساݙی جیڑھی زبان ہے اللہ دے ذکر کنوں وی دوری ہے۔ دوستو، ایہا وجہ ہے کہ اے جیڑھی ݙوجھی مخلوقات ہے، جنات ہے، اساݙے اندر اے ٻہوں زیادہ آمدی پئی ہے۔ کوشش کریسو دوستو، جیڑھا ذکر تھیندا رہے، اللہ دا کلام پڑھدا رہے اپݨے گھریں وچ، اے چیزاں جیڑھا ہے کہ ہوں گھروں کنوں دور رہندین، اپݨے ٻالیں کنوں وی دور رہندین۔ کوشش کیتا کرو، خود وی پڑھو، اپݨے ٻالیں کوں وی پڑھاؤ۔ کہیں پیر مرید کنے ونڄݨ دی ضرورت ہی کائنی۔ اگر اے چیزاں اساݙے اندر پہلے کنوں موجود ہوسن تاں کوشش کریسو، ہیں چیز کوں فالو کریسو، پڑھسو، خود وی اپݨے ٻالیں کوں وی پڑھیسو، تاکہ اساݙے جیڑھے گھر ہن اللہ دے ذکر کنوں آباد رہن۔ تے دوستو، اے ڈرامے وچ ہی بڑی زبردست قسم دی سٹوری نال جیڑھا کہ ڈرامہ بݨایا ڳئے، بڑا اچھی سٹوری دے اُتے ترتیب ݙتا ڳئے۔ لازمی ݙیکھسو، اپݨے بھراویں تک وی شیئر کریسو۔ تے دوستو، ہیں ڈرامے دے رائٹر تے ڈائریکٹر ہن احسن آفریدی صاحب، بڑی زبردست قسم دی سٹوری دے اُتے ڈرامہ بݨایا نے۔ انشاءاللہ تساکوں پسند امسے، اپݨے بھراویں تک وی شیئر کریسو تے اساݙے ہی چینل طاہر اپڈیٹ کوں وی ضرور جیڑھا کہ سبسکرائب کریسو۔ نویں نویں نظامی صاحب دے جتنے وی آوݨ والے ڈرامے ہوسن، انہاں دی اپڈیٹ تساکوں ملدی رہسے۔ تے دوستو، لازمی ݙیکھسو، بڑی اچھی سٹوری دے اُتے ڈرامہ بݨایا ڳئے۔ اپݨے بھرا محمد طاہر کوں دعا وچ شامل رکھیسو۔ انشاءاللہ ول نویں اپڈیٹ نال تساں بھراویں دی خدمت تھیسوں حاضر۔ جے تک اجازت ݙیسو، اللہ حافظ۔